انصاف دی گالھ کرو کاتی تساڈی ماس اساڈا وچ ترازی وچ تول ڈیکھو کٹھڑے ہوسوں سڈڑا ڈیسوں نال ہتھاں دے دندھول ڈیکھو علی محمد عشق والے نہیں مردے قرآن کتاباں کھول ڈیکھو ملک حوالے محبوب جي ٿيو عاشق رب پاڪ ارني ڪلاه پاڪ ڪامل جو آ زينت دار زرني ڪين زلف زين ظاهر ٿئي ته ڪاريهر نه کڻي ڪرني بجلي ناهي برابر تاب نه جهلي ترني، هلڻ پسي حبيب جو به حيران ٿئي هرني، مور به اتي مشتاق ٿيا ڪر نه کڻن ڪرني، جنهن جوء هلي جانب ٿڌڪار ٿئي ٿرني، پر سڙيل بنڊ سالن جا هو ڦٽيو جهلن پرني، بت ڀڄي بسم ٿيا هو پنهنجي ڇڏي پرني. آهو آيا اوج ۾، ٿي بهاري برني، ويا ڏڪار ڏيهه مان هو ساوا ٿيا سرني، رکي حب حبيب جي وٺ دلبر سندي درني، ير انهي محبت منجهه مرني، ته ٿين ئي سرايون سومر چئي. کا حرام رڄ ڪري سان ڪفر وچ پير ڌرسان. جنهن تون بست the ماڻ ڪريندين تڏهن بست وچ مول نه وڙسان. جنهن دوزخ تي ڏيندائين دڙڪي اتان ٽپ ڏي وڃ اڳي کڙسان. آکي علي انور شاهه مان ته عشق رکل مان ڦرسان. علامه اقبال پيا آکيندا ته پهلي مٽي سي ڦر مٽي پي ڦر مٽي ۾ آدم ذات ڦر غرور ڪيسا ان جي معنيٰ اها آهي ته دراصل علامه اقبال پيا آکيندا پهلي مٽي سي مطلب پهلي انسان ذات کي مٽي جون ٺاهيا گيا ڦر مٽي پي ول اسان ٽردي به ٽردي ڦردي به مٽي تي ويندي هون ڦر مٽي ۾ اڳي ڦر ول قبر چ مٽي چ ويسون. سي آدم ذات ڦر گرو ڪي هڪ آدم جي اولاد انسان ذات کي وڏائي ڪيتري وري ٻيا پيا علامه اقبال پيا ڪنهن گهٽي کي پيا وڃي سيد علامه اقبال وڃي پيا ڪنهن دڳ ته هڪڙي عورت کڙي آئي ڇت تي واعظ ڪندي اها به مائي چوڏيک چا کيندي پيس جو اپني سي اوچا صنم ديکتي هين وو اپنا سر قلم ديکتي هين ول ان جي سنڌي جي معنيٰ اها آهي سرائيڪي چ ته جو اپني سي اوچا صنم ديکتي هين وو اپنا سر قلم ديکتي هين مائي پيا کيندي ته جيڪو آپ ڪي اتا اتي والا صنم ديکتي هين ان جي هميشه ان جي منڍي ڪپيل هوندي آهي اهو هيٺ هوندي سيد ول علامه اقبال پيا کيندي نه همين تيري غرض نه همين تيري حسن ڪي غرض هم تو مصور ڪا قلم ديکتي هين ول علامه اقبال پيا کيندي اڳي نه نه همين تيڏي فڪر هي نه تيري حسن the غرض هي هم اسان کي ڪنهن the به غرض ڪانهي ڪنهن the به فڪر ڪانهي هم اسان ته صرف اتلي قلم the غرض توکي ٺاهيا ڪيئن سي ڪهڙي ادا نال ٺاهيا سي ها همين پتا ٿا ڪي تيري جام ۾ زهر هي ساقي تو ني ديا اتني خلوص سي ڪي هم انڪار نه ڪر سگي ان the معنيٰ اها آهي ته هڪڙي ڇوڪري آئي ڇوڪري کي زهر ڏتس. سيد ڇوڪري کي خبر به آئي ته اي جيڪا اي شيء ڏيندي وئي جي زهر هي پر ڇوڪري اهڙي ادائون ۽ اهڙي طريقا ڏتس ڇوڪري کي خبر به آئي ته اي جي زهر هي پر پي ويا اها جنهن شيء جي ڏتس. واه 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 شاعر ته وي آء پي ڏسي ٿي هي لک ٿوري ڪڏهن ڪڏهن ڏسي نه ڪر ميکو به سک لينا ڪر ميکو دراصل ڳالهه اردو ڏاندي ول سمجھ آڻي سرائيڪي چ ڪاني ڏاندي ها ٺيڪ هي مهرباني. کڻي آيو خان وٽ سائين محب آهيان ميرو. هاڻي وارث اوهان جي وس آ پوئتي نه ڪندس پيرو. پوء ته راضي رهبر ٿيس کڻي درست ڪيائينس ديرو. فقير فقير ڏانهن ڦيرو اشارا ڪندا عجيب علم دين ڏي. کڻي آيو خان ڏي. کڻي آيو خان ڏي. سائين قدم کڻي اچي يا ڪجهه به کڻي ڪنهن سان به فقير ڏانهن ڦيرو اشارا ڪندا عجيب هن مهو تي هٿ الاريو هو ڪينسر روم اهو ان اصحابن چيس تون ان کي سڃاتو سهي جنهن تي تون هٿ الاريو. هو ٻئي بازو ڪٽي آيو نه. نه هڪڙو جيڪو هٿ الاريو. ها جيڪو الاريو. رستي خاطر آڌيتي کي ڏنئي چاڪ. کڻي ويو خان ڏي جتي پرين هيو منهنجو پاڪ. ڪامل اتي قرب ڪري لاکيڙي ڪري ڏنس لاڪ. ادا هر جا هلي ٿي هاڪ منهنجي سڄڻ جي ساز. سبحان الله.